واحد عنده اخلاق عاليه، هذا من يموت اخلاقه ما تموت، تظل الناس يذكروها، اخلاقه تذكر ان فلان كان عنده خلق عالي، عنده نفسيه كبيره، عنده انسانيه واسعه. هذا خالد، حياته خالده. علم، العلم ما يتلاشى ابدا. الان ناس منذ عشرات الالاف من السنين راحوا، احنا نعيش بنظرياتهم العلميه الى الان. الى الان عندنا الان فلاسفه وعلماء احنا نعيش بنظرياتهم العلميه منذ عشرات الالاف من السنين. طيب، عندنا مثلا كل شيء له صله بالنفس، هذا لا يهلك، لا يتلاشى. هذا هو اللي يحدد قيمة الإنسان.